شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان آمنت بالله صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وسلم إذا دخل رمضان فتحت أبواب السماء وفتحت أبواب الجنة وفتحت أبواب الرحمة وغلقت أبواب جهنم وسلسلة الشياطين أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شريف إخلاص رواية اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وعترته بعدد كل معلوم لك صلاة وسلاما عليك سيدي يا رسول الله عليك وعلى آلك وأصحابك يا سيدي يا إمام المتقين نبيان کی بالا علام ورگ سانی نلری زمادہ سی دل بر دے سانی نلری دہ حسن با جہان کی دلولا تاجی مولا خیر پسر دے چھ پزل پھوئی بگا پنقش باشی حید آدم اولاد کی بھی مثل بشر دے اے پراتلوی بتا پریوت القاب کی جانا نرا تک میں تم رب حادر دے پجام کی دن سال خلق نی دلے حقیقت باندی او اللہ خبر دے گلاب کے رنگ خوشبوئی دا زپہی غم چدیا دم خسر دے قربان چھے بنا لٹوی دیار پزاد کی زخویم گلی در بخ پوزنا ور دے قدر من خودے قدر من شرد خودے بگر کے مشا چاچ کڑے میں جانا تسک نظر دے آمین دعائیں قدر من شرد خودے بگر کے مشا چاچ کڑے میں جانا تسک نظر دے اے دربار رسالت جسر فراشی سو خواجہ شی سوگ داتا
سو قلندر دے پدر بار رسال چی سر فراشی سوک داتا شی سوک داتا سو قلندر دے کہ غلام یم دا اورنگ باشان خیمہ آقا می هاشمی خیر البشر دی و غلام ما که غلامیم ده اورم با شان خیمان چه آقا می هاشمی خیر البشر دی ده حسین پا کلامی آرن خیستکی گی خیستکڑی کلام پخبل دل بردے ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اخلاص سر درود شریف اللهم صل علی سیدنا و مولانا محمد و آلہ و عترته بعدد کل معلوم لك صلاة و سلاما عليك سيدي يا رسول الله زماد دين اسلام عزت مندو مؤمنان و مسلمانان رونو لری او نزدینا پکن تعداد کی راگل ادرنو ملمنو او ددی کلی باشندگانو رب کریم سرد ماندوار جیحانا خیستکا در طول ناول زد اخبل کشر برادر محترم جناب حسین اللہ شیخ سیبتا حجاز پدا خیستا سفر پوا بسی بانی مبارک بادی پیش کوم چلا دے دوی دا سفر مبارک کی بلز مغرور جناب محمد آصف سے دے لگو رضو کے دے عمر مبارک کے نراغلے دے زماد طرف ندے دوی دا سفر مبارک وی و اللہ دے پاکی زمون دا طول برخو کی خیستا وطن دے دے بین وطن دے اغازور را کشتا دینا چیز در خبر را یادی کی در رمضان المبارک خیستا او بختوری ورزی شروع شیوی دی اللہ دی بی منگم خیستا کی وچی دبل قدرو کی نستا قدر بوشی او دمیل مقدر کول دا یولوی سعادت مندی دا دا رمضان چی دین دا دی مثال دا ملما دے او ملما چی کلا رازی نو دا ملما خپل اندازی بازی ملما دیر عزت مندی دیر قدر والی زان سر دیر لکور دا دی خلقو دا فارا دی میزبان دا فارے زان سر دیر انعامات را خستی وی او دا میزبان دا چی کم سڑے والی استقبال سر روان دی دا دم بڑکی دا بی چی دا سڑے دا ملما را روان دی نو دیر بزان سر سنس تحفہ بمال خام خاروڑی چه دیر پا مین را روان دے و کنور سنی خبل دیدن برا لروڑی نو دا رمضان مبارک یو دا سے ملما دے چه دا زان سر زمون دا پار دیر خوشحالی روڑی دی دا آغی خوشحالو شمار معلوم ندے
سواری کلی دا مدینی منوری جانان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو صحابی خوب بینی طلحہ بن عبید اللہ کنیش کی رجمہ بانیم با بین کریا بینی بین کریا ماتے لیم نشتے لیم آخر دور شوی دی خدا خلق دیر راغے بیا بین کو طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی دا مدینی منو ورید جانان دربات دا صحاب پا یون البانی راغل صحابہ نا مراس اس با ایمان روڑی دو ملمانا راغل مونگو تزدک صحابہ وی چو صحابہ جی کنا دارو دا مدینی منو ورید جانان ایمان روڑلو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین فرمائی چھپا دے دو کسان کی اوپا عبادت کی دیر مڑھنے ہو با عبادت کی دیر تیز ہو آم پختو زبان کی بلد دوبے چھ خوات دمشے ہو سنگا جی دین اسلام رنے میں روڑی رگا خودا منزا ودا حج ودا روجی ودا زکاة نخبرنی نخوات دمائی نو دا صحابی جو دے پائے باداتو کے دیر مڑھنے ہو نو میں نیک عمل بدلن نباتی جین لو ددپا مقابل کی جد سرک ملگر ہو اگر ددپا مقابل کی لک کمزور ہو لکہ دبوں کی جماعت کی جدا کم خلق ناسی نو مونگ پا عبادتو کی با فرق نہیں کنا سوک با عبادت لگ گئی سوک با دا اللہ ذکر لگ گئی سوک با دیس دول خویو شادی نہیں کنا پدغی دو صحابوں کی یو با عبادت کی مرنے ہو یعنی نمی نیکی بینے پر خودو پا اخلاص سر بے بولا عبادت ویشتا دا عبادت شاعت بس شبروت وی یو سڑے بھی تغوری چھ ماتا یو انسان والار دے او اغل وار مناسیم نیدی وقت زنانہ پر شکل کی دے او اغل زنانہ ما تغوری نو دے خپل کردار دا دے آداغی چھ زد دی زنانہ خوخشم دا غیت پر آگا ہر حرب استعمالی بلا تجبی سم و سم مکد شادہ ایمان وی چھ ما رب وی نی ساسو دا ٹولو دا ایمان دی آواد را نگے آگا خدا باشاہان باشاہ دے انتا بود اللہ داس عبادت کوا کہ انکا ترا گویا چستا رب لگیا دیتا گویا لکت چخپل رب وینی عبادت بدا سے کہ لکت چید ما رب مت مخام خوالان دے یہ داس عبادت کو ما چید خود ما وینی خبر بانے پولش ری نبیہ عبادت سنگا پکار دے خیستا پکار دے کنا کچھ ستار بزرگ کے دعوی چیوں میں خودے بھی نہیں خودے طرح تمہیں دا پلانکے بھی نہیں آگر طرح تمہیں پلانکے بھی نہیں خودے طرح تمہیں پلانکے بھی نہیں دا ٹول ماں بھی نہیں اوستاغ غرض ہے کہ یہ ٹول خواہ شما نبیہ دے دے الہ العالمین جل جلالو اگر خصوصیت اور دا غد علوہیت دا غد عظمت اور دا بزرگی اگر قدر و نشر دا ٹول بمین نوزی ستاب صرف او صرف دخپل رب سر تعلق بھی انتا بود اللہ
الله كأنك تراه داس عبادت كوا لكت چرب ويني فإن لم تكن تراه فإنه يراك كشر تخفل رب نبيني نمخرش لدي مونگي جي فإنه يراك نبيا خود دا ايمان دي شغرف خو مونگ ويني حغرم آبيني داد عبادت يوزال لرن دي گنلو مولا كريم جل جلاله قرآن مجيد کی فرمائی وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا إذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما گر زیدر دن دن ثانیت وی پس مکہ باندے رہن سہنم ستا دن ثانیت وی بہر شگر دیچ اگ انداز نہ خلق متاثر شی او دا خود بندہ جوڑ شی او چی کور تراشی چی یو دن دن رن بدل شی سادہ دن دگئے حرکات سکانات بدل سنگ انداز کی والذین یبیتون لربهم سجدا دغ بندگان داشپا پر رکوع او بسجدہ کی تے رہی پر رکوع دما بندگان سکے جی سشے تے رہی داشپا ندا دی داشپا پر رکوع بسجدہ کی سبا تھی او بیا چی داسی میاں شوی آقا مولا دا مدینی منوری جانان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدغ دو صحابوں کی جی ایمان روڑلو یو صحابی پا کی صورت پس وفاشلو کم وفاشی جی او چاچے دیر عبادت کو چاچے دیر بندگی کولا چاچے دخدے پا بندگی زان رنگ کرو بس اگا وفاشی جی یو کار پا میز کی دیش آغا بل مل گرے داغ صحابی چی آغا سر یو شان ایمان روڑے کال پس ور پسی دے وفاش دوڑا مل گری وفاش خو یو کار لڑان دی یو کار رسول طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ خوبلی دلو دے مبارک فرمائی خوبی اولی دو دے جنت پہ دروازہ کی فلاڑ ماں او دا دوڑا صحابے کرام راسر سن پسن ولاڑ دی اکم شو وفاشیو دوڑا اگا دوڑا راسر سن پسن ولاڑ دی پدے دوران کی دا جنت خدانچی دا جنت نیو انسان روت یو فرشتہ روت لا فرشتہ بیار گریدوان جنت روت دا جنت خدانچی مونتری وارا والاری بچی دیا روت یا کم صحابی پا عبادت کی کمزور ہے مو دا بل صحابی پا مقابلہ کی اگر آگے او دا صحابی چی دا کم پا عبادت کی کمزور ہے دے دا سر جنت نبوت لو جنت تے داخل کو ورے بن کر زباتی شما او اگر بل مل کرے پاتی شی او سر دا دی چی کم اگڑوں بے وفا شیو نو پا خبل مر نو وفا شیو پچی ہاتھ کی شی شیو پا جہاد کی پا شہادت رسید لے واللہ میں دینے قضا کی جب بدر پا قضا کی شید شیر ہو نو چاکم دا بدر پا قضا کی شید شیر ہو
او پا عبادت کم خطا کرو بس ما وقت پاتی شو چکم دا پا مقابلہ کی پا عبادت کی کمزور اگئی جنت دیجی اگئی مخ کی جنت تبود دوارے بن کجی مودا صحابی پاتی شو دیر الحضب لارو ما بیاور کو لوش ویدا ما تا چکم ملگرو دے دمت نونیو دے دن نکر چھے دے دن نکر زی اواد پادشو طلحہ بن عبید اللہ فرمائی رضی اللہ تعالیٰ عنہ دوارا صحابہ دن نکر زبھار پادشو ما پدے انتظار چھے خدای دا دوارا لارا دا ما کم گناہ کرے دا دیر شیبہ والارو ما پدی کی حال مفرشتہ حال دارو غد جنت یا ور لرک چھو ور لرک مطا مومی پیدا شی جگہ غیر استا نمبر دی وی دارو غد جنت را غیبات وی تلحا بیر مکوا جنت داخلی دود پار تاثر لاتیم بیر پاتی دی اللہ وقت تطلب دیتے ہیں کہ جنت تا نشی داخلے دے وہ ایسا چرا پیدار شم دو میں آوکھ میں دو خوب تعبیر دو جزو قلعہ جنتے ہیں وہ خود وارتی بھی دی دا خوب نہیں آو صحابی تا بیان کر بلبل صحابی تا بلبل صحابی تا بھی خوب تا یو چر چمیل و شولا خوب صحابوں کی خور شو خوب لارو سرور کونین تو رسید جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو رسید دمدنی منوری جانان جناب محمد رسول اللہ دربار کی ناس دمان حضور فرمان صحابی تاہوں لی دلے دے شیعو یا رسول اللہ ما خوب لی دلے دے حضور مبارک و تو فرمانتا بالکل رشتہ خوب لی دلے دے حقیقت دے پدے کی حس تردد نشتا وی محبوب از ما سے سوچ پیدا شے چھے چاکم شہید شے ہو او پا عبادت کے لکت از مریو پا خبر اب ہوئی گئے اگر رسل پاتی شو او آغا بل صحابی چو او آغا شہید شے ہو او دا دویم کی پا عبادت کی کمزور ہو دے پا حبل مر و پا شوئے ہو اگا پا عبادت کی دید ہو دا اگا پا مقابلہ کی دا بل پا عبادت کی کمزور ہو نو دے مکی جنت دلارو اگا شہید ہو او عبادت کی پکڑو او اگا رس خشدہ ولی دم دینی منو غری جانان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے طلحہ دا خبر وورا اگا صحابی چی دیا گا خود شہادت مقام ترسید لیو پا عبادت کم تکڑاؤں خدا بل صحابی تی نزک جنت نوڑان دیلان لیو چی پدر بادی میاش در رمضان مبارک را گلیو بانی میاہی دنم دان را غلیوان او صحابی تات علم دے بلی خبردان کوئی کام بائی بچہ رمضان المبارک کی دغے بادت دیروں یو دے یو کال جن دے پادشن یو کال عبادت داغن زیاد شر او دویم دا جدت رمضان شریف ملو شلو او رمضان شریف حق قدر مند میاہی دگلنو سروار کونین حضور برنورا حیرون علا نورا شافی یوم رسورا حسول مکرما شفیع معظما نور مجرم
مجسمه وسيله بكسا مهمان الى مكه سيد مرسلا شفيع عاصيا تاج دار هرم بقار هرم سرور مدينه سرور سينا بعش تخريج كائنات فخر موجودات حبوب كرديجان مقصود كرديجان تمام مدرم خوار فقرات وتوحان الرسال والليل الختار بدار محمد رسول الله قولوا صلى الله نمدين منور جانا الفرماي إذا دخل رمضان حرق لشي مياهد رمضان المبارك داخل شي فتحت أبواب السماء مولا كريم داسمان سروازي كلوكي فتحت أبواب الرحمة درحمت دروازي كلوشي فتحت أبواب الجنة دجنة دروازي كلوشي وغلقت أبواب جهنم وفريق العجل جلال هو دجنة دروازي بنكي يعني دجنة دروازي بنكريشي وسلسلة الشياطين او سرکش شیطانان پکے او تڑ لیشی اسی پدی خبر اپوئے تاسو اول بدی دی جمعی دی دی ماندن منگا دی دی نبا منگا مقصد واقل خبر اپوئے شیطانان دا سی جمعہ را غلی دی چھے ما خیل دی یو مقتدی می دلتا ناس اسی پا ممبر کے ناس تا خود ما آگا مثال دی رحمان بابا فرمائی لکون ہمیشہ پخبل مقامیم لکون ہمیشہ پخبل مقامیم کا خزان ربان دی راشی کا بہار دلتا تیجز چاہتا ناس کی مغا خو میوی نہیں کنا اگر چاہتا ناس کی مغا رب خو میوی نہیں کنا خودی وقت کی دا قوم چی دے دا حالات دا سی کر کی چنشیوی دی چی کم ملگر بزما پس سر روپے دلتا را رسی دوست پس زر روپے نرا رسی کرائے دم رگرانے شو حالات دم رسنگین شو خو ایمان او محبت بوری دیسی دنو تا نگوری کہ گوری مارے جواب را کے نگوری خوچے کل ایمان کمزور شی ندے انسان بیادی خبر طرف تا سوچ پیدا شی دیکھو ہر جمعہ پہ انتظار نہ سے چھے دوستان برا چیزے بے دیدار ہوں کم ملاقات دے ہوں کم اللہ دی زمین دوستان دی محبت کی دوام او ہمیشوالے پیدا کی پہ اخلاص سرہ را گئی زبن تازے محتازے بم تازے ار سڑے پزان لازم جوڑا کی چھے انشاءاللہ میاش کی بخام آخائے اوزل حضیری کم جا کے سڑے خوش حالے را گئی گلو دو رائی اول بعد دی میاشت ندی نہ میں اندازہ واخلو دی روجی دی جمعہ دور دی نہ کیسے نہ کرنا گوے پنور یو کس تاس تم رتا داد نی او چی رمضان مبارک راشی نو تو جمعہ تو نو بہار راشی او یاد دواز یواز زما خبر نہ تدبیر امامان گورا چه پروجی نہ بغیر جگہ پس اقامت کول والا سکنی او چرو جی میں شروع شی چی گوری دو صفہ اترے صفہ جمع والا دا سیدھا کندہ دے جی اولی جی اگر دا سرور کونین دا حدیث مبارک اگر رنگ دے سرور کونین فرمائی فتحت ابواب الجنتی دا جنت دروازہ بچہ تا کو لائیوی گی چی دندار ہی کنا نو پا دی میاشی دا انسان دنداری کئی نو اللہ و تر جنت دروازی کلو گری تاکہ جنت دروازی کلو اولو تفارا اللہ دا انسان سے دیا دانی کئی طرف تر در مخ کی دے پا دینے کئی زور لگئی دا سینے دے جی فتحت ابواب الرحمت پا دے کہ اللہ در رحمت دروازی کلو کی تر دی پوری چکل میاج در رمضان مبارک لگی او در رمضان مبارک
بات ناش باسمان بانے راخ کارشی مولا کریم جل جلالو باسمان ان کے اعلان کہیم فرشتو دو حسین نمیاش در رمضان المبارک رو خطدا تاسوب دے خبر گوائی ورکش ماد سرور کلین مدول بخلو آواز محمد رانا سبحان اللہ سور کون ہند مدینی منوری جعلان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی فتحت ابواب الرحمتی نا اول نا خیداد چلا دبخن اعلانو کی حضور علیہ السلام فرمائی دبی میاشتی بسم اللہ الرحمن کعب بن حجر رضی اللہ تعالی عنہ صحابی دے فرمائی دا مدینی منوری جانا منبر مبارک لتشریف روڑو لو مونگا نازی حضور تشریف روڑو دا مدینی منوری دا جانا دا منبر مبارک سنور درجیوی سو درجیوی جی بیو درج مبارک قدم کی خود آگا زور محرام منبر کو رسول چت دے ماشاءاللہ خدا یہ کی نب کہی فویخ جنت دے فویخ زد محمد آصف صاحب دا حسین اللہ شیخ صاحب دا شکریہ دا کم چھے زمون دا جمعید دا ملگر طول سلام حضور مبارک تا پیش کرے دے دا دے لوی نیکی دے جی دا لوی نصیب واری اللہ دے پاکی زمون کم نصیبو کی او زوبا کا خیر انشاءاللہ ہوا ہے زوبا کا خیر اللہ دے پاکی زمون دا طول نصیب پیدا کی دا خوان بہو کی کا خیری چھے مسجد نبوی کی چترو دا لادے ٹوٹ نہ کشان دے ناسی دا خیر اس طرح اور دا قائد جہان دا گم دے حضرہ دیدار کھو ٹھیک نہ دا جی خدا تا خوشگران نہ دا کل جی اللہ دے پاکی زمد ٹول نصیب پیدا کی اور دیم جدا نن راغیل جی خدا دا دیمیا کی پا خاطر خدا مسرد دا ما بندی بیڑی روانے کھا ہر مشکل مخدہ سان کھا دا دارین پیشتے دن مخدہ مالا مال کھا الہ العالمین زمگو استاذو دے طول پا حال بانے رحمو کی ارادے گلن ورے کعب بن عجرا رضی اللہ تعالیٰ رو فرمائی سروار کونے منبر تا تشریف روڑو پا منبر مبارک پر یو درجہ قدم کے خودو یعنی پہ وے پڑھائی بانے وے فرمائل آمین دریمیتا پورت شوے فرمائل دریمیتا حضور مبارک تشریف فرماش سرور کونین دا مدینی منوری جانا دا منبر مبارک نراغذی گی صحابہ کرام دا حضور نگیر جابی رفی ناسین یا رسول اللہ تاتو چی کل ممبر تبور تشولی ام فرمائل آمین اللہ حضور مبارک فرمائل مال جبریل علیہ السلام راغلو نا ممبر خواد بلانو وی فرمائل اید اللہ پیغمبران ساہد امتی دی دا اللہ در حمد میں لیوی چید چا مورو بلار زار شدے دا مورو بلار بخدمت با نسان کو نبغی ساہد امتی دی دا خودے در حمد میں لیوی چید دا مورو بلار زار شی اب اتاسو تپا دی مان خودے سید خود اخلاسی صفا خبر خدا دا در دیر سوخ نویم در دیر خفگان نویم زفو ما خود دارتا ما خودشتا دے ساسو یادو گنی زما والدین الحمدللہ
د خپل بلار یو فخر کول شم یو زما بلارو یو زما مرشد دریم زما استاد په منبر رسول ناسم چې ما په خپل زندگی کې خپل والد سره فقور کې د مسلین حق ته نه دی لیدلې بس دا مره پر به خبره بس کور کے ما مسلین بغیر بل دے لیدی بس ما بکل دے کتا پا مسلح بناس تو مخفق بلا بناس تو ذکر اذکار و وظائف ہے کوئی لیا خبر آو بدنصیب آر انسان دے چھ دے مور و پلار دے عرب آمو بھی او دے داغی بخدمت بانے زار و نبقی ایمو فرمائل چی آمین دشتی آدم آدھا امتی دی قد بدا دی خودی در رحمت نلری وی چی دے مورو پلار زارو بیا مومی او دے داغی خدمت نکی تاسو عبادت ستا وائی ساجدہ او لگاو او دوم راو لگاو چی پر تندیب آلی دے طور داغ جوشی دا سی عبادت او لگاو چی پسر در تندیب ندی پتہ لگی چی داغ مزار دے نور عمل ندی خودی مخبر آوا نور دا عمل ندی خودی برسو که او چی صرف تندیب دے دار بچی رسنے بول دوزار دے نا نور آرام تو نا دیخنے برسو مخبر آوا قرآن کریم کے رب سے فرمائی لائی سال بیر را ان تولو وجوہکم کہ بلا المشرق والمغرب رب لازال فرمائی دانی کینے دا چی قبلی تمخی جا اللہ اکبر صلو رکات فرمزاکم سبحانک اللہ لائی سال بیر را ان تولو وجوہکم کہ بلا المشرق والمغرب ولیکن البر من آمن باللہ واليوم الآخر دیدر خبر شروع شروع آت المال على حبه مسکینا و یتیما و اسیرا آت المال على حبه و آت در قصور پر مسلمی قربا والیتاما والمساکین و ابن سبیل دکشان دکلا نو اگر شیخ منگا نپیجنو نمسکین پیجنی نہ غریب پی جانی نہ مسافر پی جانی نہ کنڈا رنڈا پی جانی بس خیم مزیدار اس بینی جامعہ واچھو سینٹ فرزان لگو غلام مزیدار اور راش اللہ اکبر محمد کعبی شریف پلور کا اللہ اکبر نور شاہ تک کرو گا تو شاہ تک پرشین دے خیر صلاح دا رابی گلولو و رئی یارا تا دو خواہی چی دا ماسپخین مازد پسی ماسپخین موچی چوکو تا دی شاہ تا جنت دے دارا تو خواہی یارا تا دو خواہی چی تا شاہ تا جد کو دا سی چود دے پا جنت کے والا دے یا پر تا دا سروری کونے نسابی تک ما الجنت تحت اقدام الامہا جنت کم دے دے نمور دا قدمون دلال دے دے نمور دا قدمون موٹ لار گورے خبر نکے موٹ لار خبر تا زمان خبر آو رے موٹ لار خبر نکے چی دی جمعی مرد دا چلار شے لار شے مور اخپلا موٹ لار تا پا خوب کی کینی دا خبر کوتا ہو ما فیتی ہو واری مور اپلار پا دوارا مخ اخکل کی تا گورا چی رب تالا سمرا رزا کی تا لگ دا مور پا دیسی نکیو گورا کتا تا خودے میلاو نشی بلی جمعی لدا شتا ما دا مور دی مخت تو گو رکا تا تا دا حج سواب پا کور که میلاو نشد راش زبد لبیاد آگی جرمانہ در کم ولی زخو نمیم دا خود نبی آنو امام فرمائش که دا مور و پلار مخت پا کتو کی جنت تھے اگر توفیق تا سر اشتا دینا اگر سیس خود تا سر نشتا سوار کانی فرمائشی کل جبریل علیہ السلام دا خبرو کرلا چستا حرمتی دی دا اللہ دا رحمت نلی بی اللہ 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 چھ سوک دا مور اپلا خدمت اندو کی حضور فرمائی ما امین ہوئی اس رشتہ ہوئے چھ جماعت بھی او ممبر رسول بھی او خیری جبریل علیہ السلام پہ حضور پہ امین ہوئی نو دلزن ایک بختی جی نشم را دا غر بدبخت دے بس بدحت تمام دے بدحت تمام دے بس دل سعادت مندیز دے نشم را پیدا کولے بداد حضور پا دربار کے بدبخت دے شد آغا بدنصیب دے چی دا جبریل علیہ السلام پا خیر حضور مبارک کمین وے دا جبریل علیہ السلام پا دعا پا حضور مبارک کمین وے
دوائم در بلی درجی تجد بوت شمجیدی علیہ السلام فرمائل سہار امتی دید اللہ در احمد نلیوی چستان مبارک اوستائس مبارک وغیو دے امین نوائی دے درو شریف اللہ وی دے سو نوائی لکم گو چوائی چو محمد بس دا سڑا چی دینو دا خوش قسمت دے چی پدی چین کی جو سڑے خامو من ذکر تو ولم یسولی علی فقر شقی حضور فرمائی چی دا چاپ اوڑانی دا مازی کرو شو او دا پا ما درود نوی حضور فرمائی دا بدبخت دے دا بدبخت دے جی دو امحال انسان ستاب امت کی ندا اللہ در حمد نلی بی چیز جا پوڑا نستا دکر مبارکون خوشیو جے غنو اسو اللہ علیہ وسلم بلی درجید جی بوت شرما جبریل علیہ السلام الزک محبوبا رمضان راغلا چه پچا بانی او دپ دی رمضان کی دمر عبادت دونو کچی دی دا خبل زان پا خودیو نو بخی نو ده سا دق امتی دی دا خودی دا رحمت نلیری بی ولی پا دی میاش که یو فرض موز کول سو فرض برابر دی یو دل بیاو شطولی ووری دا اویو فرائض برابر دے او دا دی میاش تی سنت عمل دا نور و علاوہ دا نور میاش تو دا فرض برابر دے خبر ابانے پونشی او دا دی میاش تی سنت دا نور میاش تو پا مقابلہ کی دا فرض برابر دے دا ما پا خبر خوبا پوئی گئی من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه حضور مبارک فرمائے چاچے پمیاش در رمضان مبارک کے اوزرے دل اوکر رفتہ اوزرے دل قیام اوکر دشپی دام گوتا تو چی تراویح کہو تراویح بسورا گاتا کہو تو جو آواز رکھے شل رکات تراویح افغانستان میں سڑے ماس رب برابطہ کے مولانا سے میں جی وہ ادھر تموز رباد دی ملگری پہ تراویح ہو کیوں دری کی او چھے شل رکاتو شل رکاتو چھے لست دا آتا رکاتو کی نیویے موشا تنوی نو او تختی دا جماعت نو تختی نو دا سوک کے دیشی نو ماوہ تاید دی علامی رد زخیم میں دا اغا خلق دی یو چھے دی او گولی چھے دا آتا رکاتو کئی نو دا دی بڑی بدوگلو چھتی چھے صرف دنگانان میں پٹی دا پندی ٹولی پر بندی دویم دا دی علامہ دارا چی دی اکثر سطور سرو دری گی پا خبرہ پوئی گئے کنے پوئی گئے سونا خیشوی درم علامہ دا دوی دادا چی دی دوبرا کولاو دری گی چی واللہ نبدا دی دی خبوب ممنز کی چی کم دیانو سنڈام تیری گی دوبرا خودی کولاو دری گی میں دی دری علامہ شوی او سلورم علامہ کم دا چی دی دی سینی دلان دی لاز کی دی دا سینہ دی دل تلاز کی دی پا خبرہ پوئی گئے نوم دے امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ مسلک دارے چھے لا سنہ بناری نصرے دا نام دلان دی کی دی زنانہ بے دی سینے دا پاس کی دی نو دا لاسنہ پا سینہ کی خودو نی دا نامی دلان دی کی خودو دا نا پا خزو کشمار شو نا پا سڑو کی سپار شو دا ما تا خزو لئی گنجی خکاری بے دا نا خزو دا نا سارے نا ما پا خبر لکے جدا سنو پوئے دنہ دا خبر کارو کونے دا سڑو نو دے دنگ پختو کی جڑا ہوا ہے دا گھر لے زمین دوسرا سے میں خودے دی پیدا ترکات نبونی کس طاقہ کسا کار دے ماوتے بچیا اورا ایشیا دیو رب ما علاوہ چھ سمرہ بلکو نے دیتی دی ایشیا ویلشیا غمہ نیم سری لنکا او دارنگی روالہ بھارت اور ایران او چائنا او افغانستان ازبکستان پاکستان بنگلہ دیش مالدیو بھوٹان دا ٹول ایشیا ملکوں نے دی
د یورپ نه علاوه چې څومره ملکونه دي په دې ایشیا کې چې دوه عرب مسلمانان نه وي چې یو عرب مسلمانان په دې ایشیا کې وي نور په یورپ کې وي په دې ایشیا کې یو عرب مسلمانان چې وي په دې کې اتیا کروڑ مسلمانان د امام ابو حنیفه رحمت الله علیه په مسلک باندې دي تما په خبره بیا بول شوې نو زموږ د امام ابو حنیفه رحمت الله علیه په مسلک اوس دې امام نو متیاړو ما نه ما ورته پتا ته نه چې دې نه مانی سر تیاړو ما نه ما الحمدلله د امام ابو حنیفه رحمت الله علیه تسلف صالحین او سنور او مذاهب د امامانو په مسلک باندې د صحابه کرامو په عملو په کردار باندې په حدیثو باندې او د جناب محمد رسول الله په عملو په قولی تقریر فعلی تقریر تحریری تقریر باندې راته ثابت هم چې تراویح شل رکعت دي سو رکعت دي تمہ په خبره پوهیږئ اللہ دی زمگ استاذ شل رکعت تراویح نصیب کی او موږ الحمدللہ قوم کا خیر راضی اللہ شریف وایو دا ورځ هم داسې موږ ټیم هم لګدا مکه کړه دې بس دو ته بیا خبر اور رسی ما خو شپیر قسم خوړ چې دا موږ بجې وینې وینا ناړو ما خو چې دې ملمنو ته ګور ډار را حیا را شي چې دا کم دی نه راغلی دي راضی شی اللہ شریف وایي سو بجې به باندې ته درې مو الله الله وایا الله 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 وایا